ہر مصیبت، ہر پریشانی اور ہر مسائل میں یہ درود شریف کثرت سے پڑھیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد وعلى آل سيدنا محمد صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات وتقضي لنا بها جميع الحاجات وتطهرنا بها من جميع السيئات وترفعنا بها عندك أعلى الدرجات وتبلغنا بها أقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات إنك على كل شيء قدير۔ اگر یہ درود شریف زبانی یاد نہ ہو تو اس کو سماعت فرماتے رہیں کثرت سے۔